10ویں والے ݙینہہ غریباں دا کتنا نقصان ہوئے۔ ہک لفظ وچ ݙسائیناں سائیں، سادات دا نقصان۔ یقین کرائے، جتنی دیر عباس میدان وچ رہن، اے کئی گھنٹے ہیوے، کئی گھنٹے۔ عباس دا مشک مونڈھے وچ پا کے میدان ونڄݨا، خطبہ ݙیوݨا، شامیاں کول دریا دا کنارہ خالی کراوݨا، مشک بھرݨا، واپسی تے دفاعی جنگ کرݨا، تے عباس دے بازواں دا قلم ہووݨا۔ کئی گھنٹے عباس کوں لڳ ڳئے ہیوے۔ جتنے گھنٹے عباس میدان وچ رہ ڳئے، پوری ذمہ داری نال کھڑا آہداں، 42 ٻچیاں چوں نہ کوئی ٻچہ خیمہ چ ڳیا ہے، نہ کوئی ٻال ٻیٹھا ہے۔ خالی جام ہتھے آئے، قطاراں بݨائی کھڑے آئے، آہدن معصومہ ݙیکھ آ، چاچا آندا پئے۔ آہدی اے نہ گھبراؤ، مینوں آکھے چاچا بغیر پاݨی دے نہ ونڄ۔ بڑی اوکھی منزل ہے، میݙے وچ ہمت نہیں، میݙے وچ ہمت۔ جتنی دیر جناب میدان وچ رہے، اے کئی گھنٹے بݨدن، میں پوری دیانت نال کھڑا آہداں۔ 42 ٻچیاں چوں نہ کوئی ٻال کہیں خیمہ چ ڳئے، نہ کوئی ٻال ٻیٹھے، اتنے تسے آئے جام چا کے قطاراں چ کھڑے رہے۔ بار بار آہدن، معصومہ ݙیکھو آ، چاچا آندا پیا ای۔ میں آہداں آسمان ڈھہہ پیا ہووے ہا، زمین برباد تھی ڳئی ہووے ہا۔ اتنا انتظار ہے، ٻالاں کوں اچانک حسین ٹٻا چڑھن تے ٻالاں ݙٹھے جو مشک پھٹی ہوئی ہے تے عباس ہی نال خیر، جیویں جو کھڑے ہیں، جام ہتھاں چ رہ ڳئے، 42 ٻال زمین تے۔ ہر ٻال اٹھے مگر ست نہیں اٹھے، حسین جیندی نبض تے